اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل سلاما، اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللہ اتنا عادل ہے، موسیٰ جائے نبی تے، معصوم نبی تے صلوات نہیں پڑھن دیندہ، تو شیعہ دی ضد تو اصحابہ تے پڑھدا پھرنا ہے خدا. قرار ہے مجھ کو میری فطرت ہے ملنگانا، انداز جگانا میری صحبت بھی فقیرانہ، آناز سے کہتا ہوں میں ہوں